رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری کھتی لال اے، ساری کھتی لال۔ مار کے تاڑی والے زور۔ رڄ رڄ کٹیا۔ رفیق ساگر، توں کیوں کھلنا ہے؟ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری کھتی لال اے، ساری کھتی لال اے۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھیں جو کریندا ہئی، لک لک کے جیڑھا ڳالھیں جو کریندا ہئی، اوہو شودا عاشق اڄ نشتر ہسپتال۔ ساری کھتی لال اے، ساری کھتی لال اے۔ اے 100 روپے میکوں ݙتے، او مولوی دے سارے پیسے میں چائن۔ ترے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن۔ ترے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن۔ حلالے آلے مولوی کیتے ہر شے حلال اے۔ ساری کھتی لال اے، ساری کھتی لال اے۔ اور توجہ کریسو، میݙے نال تریمت ڈھیر پیار وی کریندی اے۔ انشاءاللہ تہاݙے نال وی تھیوے، جیویں میݙے نال محبت تھیندی اے۔ میݙے نال تریمت ڈھیر پیار جو کریندی اے، ثبوت اے حاضر بچہ ہک ناوال۔ بڑے خوش ٻیٹھن، میݙے نال چنڳا پیار تھیندے۔ اور سس جݙاں آوے تاں کھاݨے ڈھیر پکدے۔ اپݨا ݙکھ بیان کھڑا کرینداں۔ سس جݙاں آوے تاں کھاݨے ڈھیر پکدن، میݙے سارے کنبے کیتے دھوتی موری دال اے۔ ساری کھتی لال اے، ساری کھتی لال اے۔ اساں تاں ایں تریمت نال ساری زندگی گزاری اے۔ اساں تاں ایجھی تریمت نال ساری زندگی گزاری اے۔ میݙا کوئی فن نہیں، رن مریدی دا کمال اے۔ ساری کھتی لال اے، ساری کھتی لال اے۔ اور توجہ کریسو، صفدر سکھاݨی تیکوں تھاں دھوندے کتنا عرصہ تھی ڳئے۔ ثاقب دمانی تیکوں تھاں دھوندے چوکھا عرصہ تھی ڳئے۔ میں مظلوم کوں اڄ پورا 20واں سال۔ ساری کھتی لال اے، ساری کھتی لال۔